ڪرڻ جي لاء باغيڻي سان پيار جو پيچ اڙائي نينهن جو نٽ بولٽ ٽائيٽ ڪيو آ. مان پکي هان پيار جو، پيار جي اظهار جو، او ڌار جو نه مار جو. آء وري ٻيو ڀتر اڙي گهوڙاڙي آهي ڇا هتي؟ لڳي ٿو مان غلط جڳهه تي ويٺو آهيان. پڪ هتي غيبات جا ٻچا آهن، ويچارا بلوري راند کيڏندا هوندا. مون خام کان هڻي ڪن ڪري هنن جي گڏ پوري ڇڏي آ. ڀڄ ڙي لالو ڀڄ ڀڄ. کلي ٿي. اها سڄي حرڪت تنهنجي آ نه؟ اي ڪها لالو. مون سمجهيو غيبات آ. ٻچن جي مٿان ويٺو آ نه، تڏهن غيبات چڙي پئي آ مون کي ڀتر ٿيڻ تي اٿي نڀاڳو. منهنجي هڪڙي ڳالهه ٻڌ، تو منهنجو ڍنگ جو خيال وڃايو آ، مون سان اهڙي مذاق نه ڪندي ڪر بس. اي هڪ وڏو آهيون جي چوڻ وارو مذاق نه ڪندي ڪر. اي هڪ پيار ڪرين ته پيار ۾ مذاق نه سهين اي الهه ڪيئن هجين. مون توکي چيو نه راڌل راڌي، مون سان اهڙي مذاق نه ڪندي ڪر بس. اي هڪ مذاق نه ڪران نه پوء پيار کان به آڱوٺو هجي آڱوٺو. هن وڏو آهيون هجي. هن. اڙي هيڏي کدڙا تون، اڙي هيڏي توکي چئي ٿو ته منهنجي پيء سان نه ملندو ڪر ته به مڙي نٿو. خير آ کدڙي جو خير هجي، پڻهين سان مان پاڻ ڪونه ٿي ملان، اهو کڳو منهنجي پويان ٿو اچي. آئي ته روزي، ٽري ته بلا. اڙي ڏي، ڪيڏي مهل وقت مليو نه، اهڙي مان بلا بڇائيندومانء جو بلا جي زهر ۾ سڄو سائو ٿي ويندين، جڏهن سائو ٿي ويندين ته ڪتر وارا توکي ٻه ٻه رپيا ڪلو ڪري کپائيندئي پٽ. اڙي هيڏي، مئا لالو، ڳالهائين ٿو جا ڪلفيون ٿو کپائين. اڙي هيڏي، سيکڙا ڊاڪٽرياڻي جا غلط آپريشن پنهنجو ٻوٿ ڏٺو اٿئي، ڄڻ تارازي ۾ اڌ مڻي پئي آ. اڙي هيڏي، مئا لالو، چرچا نه ڪر، اهو ڪنو منهن نه ته تاڙين جي وچ ۾ ڏئي اهڙو حشر ڪنديسين ڄڻ ته ٽيلو ڪتي کي لتاڙي ويو آ. اهو وقت توکي ٻڌائيندو ته ڪير ٿو ڪنهن کي ماري. تنهنجو ڀلو انهي ۾ ته منهنجي پيء جو پيڇو ڇڏي وڃ. اڙي مان ته ڇڏي ڏيانس پر پڻهين ته پيڇو ڇڏي نه. مئا اسان جو عشق اهڙو اٿئي جهڙو سمنڊ بانڊ، جيڪو چنبڙيو انهي جو پاڻ ڇڏائڻ مشڪل اٿئي. مان تنهنجي انهي سمند بانڊ کي سڪائي پنهنجي پيء کان توکي ائين پري ڪندس جيئن کير کان مڇي. ها. اهڙو پڻهين پيارو اٿئي ته پٽو وجهي گهر ۾ ٻڌي ڇڏيس. هٽ پري، ڏي رستو ته مان وڃان. هاڻي انهي کدڙي جو بندوبست ڪرڻو پوندو مون کي بس. ماني کائي وٺون، ڪم ڪار جي ڪرون. اهي ڄاڻ وڏيرو دلور پنهنجي ڪمدار سڪور سان هتي اچي پهچندو. ڪمدار شڪور! حڪم ڀوتار دلور. ڇا پيو کائين؟ ڀوتار پتائي گجر. رڳو تون پيو کائجان ٻئي سان صلاح نه ڪجان. ڪمدار شڪور! حڪم ڀوتار دلور. هي تنهنجون مڇون ڪهڙي ڪٽ آهن؟ ڀوتار، هي پهرين تاريخ جي چنڊ واري ڪٽ آهن. جڏهن نه پهرين تاريخن ۾ آسمان تي ڪڪر هوندا آهن ته ماڻهو منهنجو منهن ڏسي سمجهي ويندا آهن ته اڄ پهرين تاريخ آهي. ڪمدار شڪور! حڪم ڀوتار دلور. ڏي خبر اڄڪلهه ڳوٺ ۾ ڇا آهي؟ اي ڀوتار، اڄڪلهه اوندهه ئي اوندهه آهي ڳوٺ ۾. مون جيڪي زيرو جا بلب هڻايا بمبوئن ۾، اهي ڪاڏي ويا جو اوندهه؟ ڀوتار، اسان جي ڳوٺ جي ماڻهن جا قدن وڏا، سو رات جو ٿا نڪرن ۽ سڄي رات ٿا جاڳن، سو هٿ مٿي ڪري بلب لاهي ٿا وڃن. ڪردار شڪور! حڪم ڀوتار دلور. ڳوٺاري بمبوئن ۾ گاسليٽ جون بتيون هڻائي ڇڏ. ڀوتار، اسان جي ڳوٺ جا ماڻهو چوري ڪرڻ جا ماهر آهن. گهٽين ۾ اونداهي ڪرڻ لاء بوٽ هڻي بتين کي ڀڃي ڇڏيندا. ڳالهه ٻڌ، جيڪو بتيون ڀڃندو، انهي کي وات وارا بوٽ هڻنداسين. شايد هن کي ڀوتار دلور جي جذبات جي خبر ناهي. ۽ مان مڇري کان پوء جهڙي رڍ. ڀوتار، گاسليٽ ڪٿان ايندو جيڪو بتين ۾ پوندو؟ جيڪو منهنجي اوطاق جي اڱڻ مان گاسليٽ نڪتو آ، انهي مان ڊرم ڀري رکو. اهو ٺيڪ آ ڀوتار، پر گاسليٽ جي بتين ۾ جيڪي وٽ وجهنداسين روزاني اها ڪٿان ايندي؟ جيڪي به منهنجا پراڻا ڳٺ آهن، انهن کي ڪٽي، انهن جون وٽون ٺاهي بتين ۾ وجهو. ڳوٺ کي اوندهه کان بچايو. روشني جو روشني آ. ڪمدار شڪور. حڪم ڀوتار دلور. هي ڪاٺ ڪلفي وانگر اڇي کير جهڙي ڪير آ؟ ڀوتار، اها نياڻي باگڙياڻي آ، کمون باگڙي جي ڌيء اٿو. کمون اهڙو سهڻو ڪونهي ۽ هي ڪنهن تي وئي آ؟ ڀوتار، ماء تي وئي هوندو. اڙي ماڻس به منهنجي ڏٺل هئي، اهڙي خاص ته ڪانه هئي. ٻوٿ تي ڏڏر ۽ ڪلر پورو سارو هوندو هوس. ڀوتار، توهان کي ڀلا هن باگڙياڻي جي اچي ڇو پئي آ؟ ڪمدار شڪور، مون کي پرڻاء. ڀوتار، پهرين گهڻيون شاديون ٿيل اٿو؟ پنج شاديون. پر اسلام ۾ ته چار جائز آهن. چار اسلام واريون، پنجين مون پنهنجي ڪئي. پوء پهرين زال جو ڇا ٿيو؟ پهرين زهر کائي مري وئي. ۽ ٻي زال؟ ٻي منهنجي وزن جي آزار کان تنگ ٿي زهر کائي مري وئي. ٽين زال؟ ٽين زهر نه پي کائي، زوري ڏنومانس. جڏهن ٻن کاڌو ته ٽين وري معتبر آ ڇا؟ اها به کائي زهر ته مري جان ڇٽي. ڀلا چوٿين زال؟ چوٿين بلا کي پياري ٿي وئي. پنجين زال؟ پنجين مجرياري پرڻيوس، اها منهنجي اڳئين ڪمدار کي پياري ٿي وئي. تڏهن ته توکي رکيو اٿم. الله ڪري ڇهين پرڻج ته مان پياري ڪيانس. اڙي ڇا چئي؟ ڪجهه نه ڀوتار، مون چيو ته توهان جي شادي ڪرايان. ڪٿان پرڻائيندين؟ شهر مان ڀوتار، شهر مان، شهري منڊپ سان پرڻائيندوسانء. شهري منڊپ؟ پوء ته وارو ڪر. ڀوتار، تون رڳو مون کي هڪ عدد پنهنجو فوٽو ڏي ته ڪنوار کي ڏيکاريان ۽ ڪنوار کي راضي ڪيان تنهنجي لاء. پوء سڀ ڪم ڇڏيو انهي جي پويان لڳون ٿا. ها ته پوء هلو. اچو. سرف نڪتو آ ڏس ڪي ڪم جو ئي ڪونهي ڪو ڪپڙا ڌو ته جهڳ ڪري ئي ڪون ٿو. ڀئي ٿانون جو صابڻ جيڪو آ اهو وٺ ته به ٿانون صاف ته نٿا ٿين ساڳا ٿانون تي چٽا لڳا پيا آهن. ڪهڙو سرف نڪتو آ، ڪهڙو صابڻ نڪتو آ. سمجهه ۾ ئي ڳالهه ڪانه ٿي اچي ۽ باٿ روم ڌوئڻ جو ڪونه اهو ڇا چوندا اٿس ڙي اهو هاٽ پاٽ الائي ڇا ٿا چون اهو به سٺو ڪونه نڪتو هيو. هاڻي ڳڻتي نه ڪيو، هاڻي ڳڻتي نه ڪيو، هي ڏسو ٿا نه هي هي جيڪو سسٽم آ، هي المدينه ڪيميڪل رئيس محمد جمالي مرحوم جي گهٽيء ۾ هڪڙو دڪان کوليو آ. اتي سڄو سامان آ، ڪهڙو ڪهڙو توهان کي ٻڌايان ٿو ٻڌيو. هينڊ واش اٿو، هٿن صاف ڪرڻ جي لاء هارپڪ اٿو، گينڊي صاف ڪبي، سوئپ اٿو، باٿ روم صاف ڪبو، فنائل آ، هاء ڪوالٽي فنائل، فرش صاف ڪيو، ها متان ٻوٿ کي تپيو ته روڙجي وڃيو، نه صرف فرش کي صاف ڪرڻ لاء هاء فاء فنائل آ بابا ڪوالٽي. نارمل ڪوالٽي واري به اٿو. ٻيو ڇا آهي؟ ڪپڙن ۽ ٿانون ۾ شيشن کي ڌوئڻ لاء اهو شاهين اٿو. اها آئي نئين شيء آهي. اها نئين شيء آهي؟ ها شاهين جي نالي سان. ۽ سرف گولڊ اٿو، سرف سلور آ، بليچ آ، ليمن مڪس آ، سمجهو ٿا نه اڇن ڪپڙن جا داغ لاهيندو bleach, lemon mix, dish wash جيڪو اهو ته ٿانء مان صاف ڪرڻ جي لاء تمام سستو ريٽ ڀلي شيء آئي اٿو. وٺي سگهي ٿي ته ٻڌايان ادا دوستو منهنجا ڀائرو مون کي خبر آهي. وٺي ته ڪونه آئي هينئر تائين. وٺ نه لالو کان پئسا ته وٺي ته. دوستو ايڊريس ۽ نمبر نوٽ ڪندا. ايڊريس آهي رئيس محمد جمالي مرحوم واري گهٽي جيڪا سينما چوڪ دا دڪان کوليو آ جنهن ۾ اهو گهر جو سڄو سامان ملي ٿو سرف صابڻ هي هو ٻيو ٽيو سڀ ڪجهه ملي ٿو. ۽ نمبر اٿس 03138562682 سنڌي ۾ ٻڌايانو. 23138562682. شهر کان سستو ٻڌائين. ها. شهر کان سستو. ها سڄي شهر کان سستو. رعايت ۾. رعايت ۾. ها. ها صحيح آ. سڀاڻي وڃي وٺي اچجانء. سڀاڻي مان ويندس مان وٺي ٿو اچان پهريان مان پنهنجي ڪراڙين کي جا ڪپڙا ڌوئڻ پوء توهان ڏجو ٺيڪ آ. ها وٺي. خير آ کدڙيء جو خير هجي، باقي پيرو تو ۾ ته حال ئي ڪونهي. ڇا ٿيو آ منهنجي حال کي؟ مئا چاڪ ئي ناهيان. ڇا ٿيو ٿئي؟ مئا سي بخار ٿيو اٿم، ڏڪي ڏڪي گهر جون ست سوڙون چڪڻي کائي وئي آن. ها ها مان به ڏسان پيو، پيٽ ٻاهر نڪري آيو اٿئي ۽ ڳيٽا ڳرا ٿي ويا اٿئي. اها ڪل اندر ۾ سوڙ واري ڪپهه پيل آ. منهنجي مٺڙي، جيڪڏهن تون نه چوين ته ڪپهه کي ڪمزور ڪري اندران اصل ڪڍي وٺان. اي خير آ کدڙيء جو خير جو اها ڪيئن نڪرندي؟ تون ڪو فڪر نه ڪر، ڪنهن سان ذڪر نه ڪر، مان ماچيس کڻي ٿو اچان. اي گهوڙا، ماچيس ڇا ڪندي؟ اها ماچيس جي تيلي ٻاري تنهنجي وات ۾ وجهندس، اها پيٽ ۾ پيل سڄي ڪپهه سڙي ويندي. خير آ کدڙيء جو خير جو تون مون کي ڇا باهه ڏيندين، مان پاڻ توکي باهه ڏئي ساڙيان. مڇن کان اڳي مڪون نه هڻين. ته اها ئي ڳالهه آ. اها مون سان چرچا نه ڪندو ڪر، چماٽون هڻي چٽڻي نه ڪڍي وجهين. اڙي هيڏي هيڏي، خيرو کدڙا، وري منهنجي گهر ۾ آيو آهين ها؟ اڙي هن گهر ۾ مان پاڻهي ڪونه ايندي آهيان، مون کي پڻهين گهرائيندو آ. ته پوء نڪر، اڳتي جي بابي توکي هن گهر ۾ گهرايو نه، پوء ڏسجانء، ڏسجانء بابي کي بندوق نه هڻان ته منهنجو پيء لڳي. اڙي ڇورا، هي منهنجو شوق آ، مون کي پورو ڪرڻ ڏي. ڀلا ٻڌاء، مون تنهنجي عشق ۾ ڪڏهن خلل وڌو آ؟ او بابا، بابا، کدڙو آ، کدڙو آ، گهٽين مان گذرندو اسان جي گهر ۾ ايندو، ماڻهو ڏسندا ڇا چوندا؟ بابا، ٻيلي ائين نه ڪر، ٻيلي ائين نه ڪر، هي کدڙو هاڻي اسان جي هن گهر ۾ نه ايندو. اڙي نڪر، نڪر مان چوانء ٿو، کدڙا نڪر، نڪر. خير آ کدڙي جو خير هجي، وڃان ٿي وڃان. پڻهين اڳتي منهنجي پويان آيو ته لتن سان لوٽ ڪٽينديس، هل. هل، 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 چپ. اڙي راڌل راڌا اي ڇا اڙي راڌو راڌي اڙي ڏهه ڪاڏي ٿي وڃي ڳانيا ڪاوڙيل ايندا مون سان. اي هڪ مان توسان نه ڳالهايان مان پراوا ڇيڻا لتاڙي پراون ڀونئن جي دڙن تي چڙهي توسان ملڻ جي لاء اچان ٿو انگوٺي ايتري ڳالهه تي چڙي پوين. اي انهي ڏينهن لاء ڪهڙي لوسيء جي منهن چڙهيوس تڏهن تو تي ڪاوڙ ڇنڊيم. اهڙي ڳالهه نه هاڻي پرچي پئو نه پرچي پئو. نه نه نه. اڙي گهوڙا مرياسين نٿي پرچين نٿي پرچين ڪا ڳالهه ئي ڪانهي ڪا اسان توکي زوري پرچائينداسين no problem I love you باگڙياڻي. صاحب وڏو پنڌ ڪيو اٿئون پنڌ کٽي ئي نه ٿو. اڙي الوٽ مان ته سائيڪل هلائي هلائي. منهنجي ته ٽنگن جون رڳون به رانڀاٽ ٿيون ڪن، ته به اڃا پنڌ نٿو ڦٽي. لوٽ. جي وڏا. اڙي مون کي ته نشو تمام گهڻو اٿئي. توکي به نشا آهن يا هوش ۾ ئي؟ وڏا نشا اصل دماغ تي چڙهي ويا اٿئي. يار اسان ڀنگ پيتي ناهي اڄ ڄڻ ڀنگ ۾ ٽوٻيون هنيون ويٺا آهيون. ڪراڙي پري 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 اسان تڪڙا آهيون. وڏا ماڻهو ڪٿي آ؟ ڪڪڙ آ ڪتي کي ڪاهيو ٿو اچي. اڙي يار جمعدار سپاهي الوٽ کي ساڻ ڪيون ڪاڏي ٿو وڃين ڀاء؟ الوٽ جي وڏا. لهو لهو سائيڪل تان لهو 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 سڌو ٿي مون کي به لا مون کي به لا بي بي. مزي سان مزي سان صاحب ڪري نه پئي. پري ٿي پري ٿي. هاڻي مون کي ٻڌاء اهو ڪهڙو جانور آ جيڪو ماڻهوء وانگر ٿو ڳالهائي؟ اهو ڪهڙو جانور آ؟ الائي صاحب مون کي ته نشي ۾ خبر ئي ڪونه ٿي پئي الائي ڪير آ؟ اڙي ايڏا نشا ڪيا اٿو جا جو سڃاڻپ ئي نڪري وئي اٿو. مون کي سڃاڻو مان لالو آن لالو. تاڙو ته چڱي طرح ملا. اڙي هل هل. معتبر پاڻ کي لالو ٿو چوي. لالو آ سهڻو سيبتو، تون ڪنو، ڦڏو، ٽيڏو. توکان ته توسان گڏ جيڪو همراهه اهو ڀلو آ. ڇا ته قد ٿس، ڇا ته بادي ٿس، ڇا ته بت، شينهن مڙس آ شينهن. صاحب صفا منهنجي سهري جهڙو ٿو لڳي. چڱي طرح جاچ متان تو وارو سهرو ته ڪونهيس گڏ. اڙي ڪن ڇا ٿا؟ نشو ايڏو ڪيو اٿن جو ماڻهو ۽ گڏهه جي خبر ڪانه ٿي پوين. به هنن سان ڪو نه ڪو نمونو ڪرڻو پوندو. نمونو ڪهڙو؟ ها، هي هيٺين پوليس کي مٿين آفيسر جي دٻ ڏبي نه، پاڻهي سڌي ٿي ويندي. يار جمعدار، سپاهي لوٽ، ڊي پي او صاحب آيو اٿو، ڊي پي او صاحب. D P O, sir, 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 ڪٿي سر، ڪٿي سر، سر، اڙي ڪٿي آ، صاحب ڪٿي آ؟ وڏا نظر ئي نه ٿو اچي، صاحب ڪٿي آ؟ صاحب برابر نشي ۾ ڀلجي پياسين، هي ته صفا لالو آ. ۽ جيڪو پاسي ۾ گڏ ٿس، اڙي هي ته نجو پجو اصل ماسٽر پرنٽ کوٽو گڏهه. ها وڏا. گڏهه اٿئي گڏهه. ها هي گڏهه منهنجو آ منهنجو آ. هو جيڪو اڇو گڏهه هو نه اهو منڊو ٿي پيو هو، کپائي ڇڏيومانس. هي وٺي آيو اڄ موري مان پڙيء تان. اڙي معاف ڪجانء منهارا يار لالو، نشن ۾ اسان کي خبر ئي نه پئي ته گڏهه ڪهڙو آ ۽ لالو ڪهڙو آ. راڌل راڌي، منهنجي دل ٿي چوي، منهنجي دل ٿي چوي، مان توکي سڄو هپئون ڪري وڃان، اصل موچڙن سوڌو. اي هڪ لالو، ڪي موچڙن سوڌو هڙپ ڪري وڃين، ڪي موچڙو ڪاڪڙي ۾ ڦاسي پد ظلم ٿي وڃي نه، اهڙو ظلم نه ڪرين نه. باقي مان ڪهڙو ڪم ڪيان؟ تون هيئن ڪر نه، تون نه مون سان شادي ڪر، شادي. جلدي شادي توسان ڇو ڪيان؟ ڪهڙو مان جلد ڪراڙو ٿي ويندس ۽ راتو رات توکي مٿي ۾ اڇا پئجي ويندا، اکين کان انڌي ٿي ويندينء، لٺ تي هلندينء ۽ وڌندينء سيوهڻ جي درگاهه تي پنندي، ائين نه؟ اي هڪ لالو، اها ڳالهه نه هجي ڪي روز روز لڪي لڪي ملڻ کان سٺو هجي نه ڪي اسان شادي ڪري ڇڏون، ائين ڪو ڪتو ٻلو ڏسي وٺي ته پوء؟ اي ڪتو ٻلو ڏسندو ڇا ٿي پوندو؟ اسان پنهنجو پاڻ ۾ عشق ڪيو آ، اسان ڪو ڪنهن جي ڪراڙي جي پوتيء مان 5 رپيا ٿوري ڇوڙيا آهن جو چڙي پوندا؟ تون لڪي لڪي سرعام منهنجي گهر مون سان ملڻ ايندي ڪر. توکي ڪير هٿ لائي نه ته مان ڄنگهه ڪپيانس، توکي ڪو پير هڻي نه ته مان ٻانهن ڪپيانس. اي هڪ ٺيڪ هجي لالو، ڪي مان نه توسان گهر ۾ ملڻ ضرور اچان. جيڪڏهن منهنجي گهر مون سان ملڻ اچين نه ته منجهند جي ٽائيم تي ايندي ڪر، ٽاڪ منجهند جو ايندي ڪر. بابو گهر ۾ ڪونه هوندو آ. مان ۽ منهنجو گڏهه اوٻاسيون ڏيندا آهيون ۽ هڪ ٻئي جي ٻوٿ تان مکيون تڙيندا آهيون. اي هڪ ٻوٿ تان مکون مان پاڻ تڙان. منهنجي ٻوٿ تان مکيون تڙيندين يا منهنجي گڏهه جي ٻوٿ تان؟ اي هڪ گڏهه جي واڇن ۾ هڻان ٿڪون، باقي تون حڪم ڪرين، توکي تيل جي مالش ڪران، توکي زور ڏيان. مون کي به تمام گهڻا ڪم ايندا اٿئي، تون حڪم ڪر، تنهنجي مٿي کي زور ڏيان، تنهنجي ڪڪڙن کي ان وجهان، تنهنجي گهر هلي ڇنڪارو ڪيان. ائين کل کل کل. اڙي لالو ڏسندو ته ٻنهين کي ڪارو ڪاري ڪري ماريندو. خيران، لالو منهنجو پٽ آ. پڻس وٽ ئي غيرت جو گريس ختم ٿيل آ ته پٽ وٽ ڇا هوندو؟ تون پرواهه ئي نه ڪر، رڳو مون سان پيار ڪر. دروازو اسان جو بند آ. ها بابو فقير کي گهر ۾ ويهاريو ويٺو آ. پر ان کدڙي فقير مان جان ڇڏايان ڪيئن؟ او کيرا کدڙي، کيرا کدڙي ماري ڇڏيو اٿئي. منهنجو ابو پريشان ڪري ڇڏيو اٿئي. ڇا ڪيان هن کان پلاند ڪيئن وٺان جي اسان جي گهر ۾ اچي ئي نه. ڀلي بابو منٿون ڪريس. جمال گهوٽي جو جلاب ڏيانس. پر جمال گهوٽي جو جلاب ڏيندومانس ڇا ۾؟ ها ياد اچي ويو چئي اهو جيڪو کدڙو آهي نه کٽاڻ کائڻ جو شوقين آهي. ٻه مانيون ٿو وٺان کٽاڻ ٿو وٺان. ڏيانس ٿو وات ۾ بس مزو ڪنداسون واهه جو ٺيڪ آهي. ڀي مان کٽاڻ وٺي اچان. دل ٽٽ پوسيڙي تون ڇوڙ هليا ويسي تون يار ڦاسي آئون خدا جو قسم آ اڳي وارو دور ڀلو هو ماڻهو واش روم مان ٿي ايندو ته مٽيء سان هٿ ملي هٿ صاف ڪري ڇڏيندو هو ۽ جيڪو آ سو ٿانون کي جيڪو آ انهي ڇا هوندي جيڪا باهه ٻرندي ان جي خاڪ سان ڌوئندا هئاسين ته اڇا ٿي ويندا هئا. هاڻ جي ٿانون جو به صابڻ ۽ انهي هٿ ڌوئڻ جو الائي ڪهڙا اهي نڪري پيا آهن هينڊ واش ۽ جيڪو آ سو فرش ڌوئڻ لاء به ۽ سائين ڪپڙن ڌوئڻ لاء به اسان ته وٺي وٺي ٿڪجي پيا آهيون. رشوت ملي ڪونه ٿي، پگهار مان پوري ڪونه ٿي ٿئي. روز مائي ڏنڊو کنيو ويٺي آهي ته مون کي اهي سڀ کپن. هاڻي اهڙيون شيون سستيون ملنديون ڪٿان؟ مون کي ته ڳالهه سمجهه نه ٿي، خودڪشي ڪري ڇڏيان يا. صاحب هاڻي تنهنجو مسئلو حل ٿي ويو آهي. ڪيئن مسئلو حل ٿي ويو؟ هن مهل به ڏنڊو کنيو مون واري گهر واري گهر ۾ ويٺي آهي ته مون کي اهي شيون آڻي ڏي. آڻي ڏي الائي ڪهڙيون ڪهڙيون وڏيون شيون نڪتيون آهن ڪريم، پونڊر، اهي فرش ڌوئڻ واريون دوائيون هي هو گهڻو ڪي نڪتو آهي وڏيون وڏيون بوتليون ڀريون پيون هي ڏس نه هي ڏس. واه واه مطلب هي سڀ کليل آيو آهي. ها. واه واه معنيٰ هي سستو سامان سائين المدينه ڪيميڪل هتي کليل hand wash dish wash Harpic bleach phenyl Surf ۽ soap رابطي لاء 03138562682. خبردار خبردار نه پهچي بندوق بندوق هٿيار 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 خبردار اڙي هٿيار اڙي هيڏي آهي به ڪير ڪونه ڌماڪو ڇا جو ٿيو؟ الائي وڏا. ڪٿي سائيڪل ته پنچر ڪونه ٿي پئي؟ لڳي ائين ٿو وڏا ڏسيس. ڏسان ڏسان هي صحيح اٿس. هن ٺڪاء ڏنو. سائيڪل ڏنو. بس ڙي يار. ساهه ئي نڪري ويو وڏا. اڙي يار اصل ۾ ڳالهه آهي دشمنيون لڳيون پيون نه انهي جي ڪري مان چيو الله خير ڪري جوان پهچي آ الائي ڇا. مون کي ته وڏا. وٺو وٺو. ٻڌ ها ها چڱي طرح چڱي طرح. ها چڱي طرح. هل هاڻي پنڌ ڪرڻو پوندو هل هلو هل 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 بابا هل هل بابا هل. پر تون ٻڌاء مون کي، تو پوء جو مون کي منٿون پئي ڪيون ته ڪچي ۾ ڊيوٽي هڻان، ڪچي ۾ ڊيوٽي هڻان. هاڻي ٿئي؟ وڏا ڪچا الائونس جي ڪري ڊيوٽي هڻائيس نه ڪچي ۾. ها سائين الائونس ڏاڍا ٿا ملن. اهڙي ته ڪني سائيڪل ڌاري اٿئي جهڙي مامي ڪوڙي جي کوٽي. هوء به ٽپي ته درياهه ٽپي وڃي، جي مڇر جي پئي ته پوء وري اڏ تي بيهي رهي. اهڙي سٺي سائيڪل وٺندو ڪر اڳتي. بس اڳتي سٺي وٺنداسين، هيء کپائين ٿا. هل هل. اسان جي مدد ڪر. اي هڪ مان مائي ڇوڪري ٻوڪري نه هجان راڌا هجان راڌا. ڪري ڇا ٿي؟ اهو وري ڪهڙو نالو رکيو اٿو راڌا. راڌو اسان حجم کي چوندا آهيون. نالو مٽا. اي هڪ نالو مٽائي ٻيو ڪهڙو نالو رکان؟ ڄامل، حاتل، ڇاپل، ڇدوري. ها نذيران، وزيران، شريفان، ستاران، موران، عزت، عظمت، شان، شوڪت وغيره وغيره. اي هڪ تان پنهنجي ڪراڙين جا نالا منهنجي مٿان ڇل رکندا هجو. اي هڪ اهو ٻڌايو ڪه منهنجو رستو ڇل روڪيو هجي. پوليس رستو ڇو روڪيندي آ؟ اي هڪ مون وٽ ڇا هجي ڪه منهنجي تلاشي وٺو. تو وٽ سڀ ڪجهه آهي. وقت آيو ته تلاشي به وٺنداسين. في الحال قانون سڳوري جو تو ۾ ڪم پيو آ. اي هڪ ڪهڙو ڪم پيو هجي راڌا باگڙاڻي ۾؟ اسان کي ۽ هن سائيڪل سڳوريء کي ٿورو اڳتي کڻي هل. اي هڪ بس اها ڳالهه هجي. ائين سمجهو ڪه توهان جي پڻهين جي گڏهه گاڏي هجي. اچو ويهو ويهو. هلي هلي هلي. سائيڪل رک. وڏا باگڙي آهيان پر آهي ڏاڍي ڀلي. اڙي تون ماٺ ڪر اڳتي هلي حوال وٺونس ٿا. انهي کير ۽ کدڙي جو هاڻي کير ناهي، کنڊار کائيندي، پاڻهي خبر پوندس کٽ. لالو اڄڪلهه چڪنو چڪنو لڳو ٿو گهمين، خبر آ خبر آ ڪٿي اک هڻائي اٿئي. اڙي هيڏي ڪمدار، جي خبر به اٿئي ته سڄي جڳ جهان کي رڙيون ڪري ڇو ٿو ٻڌائين؟ لالو، تون هن ڳوٺ جو پهريون مرد آهين، جنهن عورت سان عشق ڪيو آ. جيئن ڳوٺ جي ٻين ماڻهن کي ريس اچي ۽ عشق ماين سان ڪن با، بابي کي به ٻن ڏينهن ۾ سڌاري ٿو ڏيکاريانء. باقي اهو جيڪو کيران کدڙو آ نه، ڏسجانء ڏسجانء، جي ست ڏينهن سنئون ٿي هليو ته مون ۾ حيف آ. هاڻي ٻڌ، اسان وٽ ٽيم ناهي، اسان هلون ٿا بابا. اڙي ٺهيو ٺهيو، تو وٽ ٽيم ناهي باقي اسان وٽ ٽيم آ، هل. هل. اڙي هل. هل. اڙي ٺهيو. هل. هل. ڇڪ پنڌ کي ته گهنج لهني. هڪ جلدي هلو لهو هيٺ لهو نه کڻو پنهنجي سائيڪل يڪو ويهي رهيا هجن. وڏا باگڙياڻي وڏي ڪا کڙپيل. هڪ تو بس ڪري وي اسان کڙپيل هجون هي وڏي ڏاڍو مور هجي هيٺ لهو. هن والي ڳالهه ٻڌ منهنجي ڪي جيڪو منهنجو پيار هجي نه اهو صرف لالو سان هجي صرف لالو سان الله هيٺ لال. لالو سان هجي لالو سان. هٽ هٽ پري هٽ پري هل هل. هلو ته هڪڙي ڳالهه منهنجي ٻڌي ڇڏ. لالو ڀلي منهنجو يار هجي پر عشق جي معاملي ۾ مان ڪنهن کي سهان ئي ڪونه ڳالهه سڌي. وڏا حڪم ڪيو ته ڏيونس داٻو وٺي اچانس ٿاڻي تي. نه نه پهرين پيار جو اظهار ٿا ڪيونس. جي مون سان سنوت ڏئي ٿي ته ٺيڪ آ نه ته ٻيا رستا به کوڙ هن. او پيرو پيارا، مهرباني ڪري کٽاڻ ذري ته وٺي ڏي. ۽ ٻه پاڻي پيو ٿئي. کوڙ کوڙ پنهنجي خيرو لاء کٽاڻو کوڙ حڪم ڪري کٽاڻ جون اصل گاڏيون ڀرائي ڏيانء. او ابا، ابا لالڻ، ابا، ابا خيران کي کٽاڻ ذري کارائي. هن جو قدر کڻي نه ڪر، مان پيء آهيان، ٻيلي منهنجو قدر ڪريس، کڻي کٽاڻ کارائينس. او ابا قدر جي ڳالهه نه ٿئي ابا، اصل ۾ اهو کدڙو مون کي ڏٺي نٿو وڻي. اهو ماڻهو ناهي سڙيل ڀاڻ آ سڙيل ڀاڻ. هروڀرو ڀتي ڀاڻ جي پويون پئين ڀاء هروڀرو. ابا لالڻ جيڪو مون پنهنجو ڪارو منهن ڪيو سو ڪيو، ٻيلي ٻانهون ٿو ٻڌائي، کڻي کارائينس. کٽاڻ کارايانس؟ ها ها. يار پوء لائق ٿو پيالي به ڏس ماني به ڏس کائي. واه. بس ڏس ڏس بابا. اي الله مري ويس. خيران کي ڇا ٿي ويو ابا؟ ابا هاڻي خبرون پوندئي. ڪورو ڪورو ڪورو. او فقير او کجرا کجرا اسان وٽ ڪورو ٿئي. جهنگ جي جاء ناهي ٻني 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 بابا ٻني. هل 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 ڇڪ پنڌ کي هل ٻني. معنيٰ ته جلاب. چپ جلاب يا ڪجهه به ڪم ٿي ويو. او راڌا! هڪ جيئن ته ايندي هجان. اچ نه، جلدي ڪر. جي ادا، خير ته هجي نه. باپو نه تنهنجي شادي ڪرائي شادي. هڪ ڪس منهنجي باپو شادي ڪرائي. ڪسني باگڙي سان؟ نه ڪراء مان ڪسني باگڙي سان شادي. تون ڪسني سان شادي نه ڪرين، سڄي بهادري ۾ خوار ٿون. شادي توکي ڪسني سان ڪرڻي آ. هڪ مان ڪسني بسني سان شادي نه ڪران نه ڪران نه ڪران. ها. المدينه ڪيميڪل شاپ هتي کليل hand wash, dish wash, Harpic, bleach, phenyl, Surf ۽ sweep دستياب آهن. هينڊ واش 120 رپيا ڪلو، هارپڪ 140 رپيا ڪلو، سوئيپ 80 رپيا ڪلو، فنائل هائي ڪوالٽي جو 120 رپيا ڪلو، فنائل نارمل ڪوالٽي 90 رپيا ڪلو، شاهين ڪپڙن ۽ ٿانون ۽ شيشن کي صاف ڪرڻ لاء 80 رپيا ڪلو، سرف گولڊن 150 رپيا ڪلو، سرف سلور 120 رپيا ڪلو، بليچ اڇن ڪپڙن جا داغ صاف ڪرڻ لاء 80 رپيا ڪلو، ليمن مڪس ٿانون صاف ڪرڻ لاء 120 رپيا ڪلو. رابطي جي لاء نمبر نوٽ ڪندا، 03138562 682. ڪمدار شڪور. حڪم ڀوتار دلور. هيل جوئر ڪيئن ٿي آ؟ واه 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 ته واه واه. جوئر تون کاء ڪانا مان کائيندس ۽ هيل ساڳ ڪونه ٿو کارائين. آ ڀوتار ساڳ ۾ ڪيڙو بچي ويو. ڪيڙو؟ ڪيڙا مان کائيندس ساڳ تون کائجان هلي آ مون سان گڏ. ڪمدار شڪور. حڪم ڀوتار دلور. اهو ڇا پيو کائين؟ ڀوتار موري. ها پاڻ کائجان ٻئي کي صلاح نه ڪجان. ڪمدار شڪور. جي ڀوتار دلور. اڙي ڳالهه ٻڌ، ڳوٺ جا ماڻهو منهنجي لاء ڇا ٿا چون؟ ڀوتار، ڳوٺ جا ماڻهو چون ٿا رئيس دلور کي هن واري سان اليڪشن ۾ وونٽ ڪونه ڏينداسين. ڇو ڙي وونٽ ڪونه ڏيندا؟ ان لاء ڀوتار، جو اليڪشن کان پوء توهان ڳوٺ وارن کي سڃاڻو ئي ڪونه ٿا. اسلام آباد ڪراچيء جا چڪر ڪاٽي غريبن جو مال گڏ ڪري لاهور جي رقاصه رنن تي خرچ ٿا ڪيو. اهي جيڪي رقاصائون آهن نه، انهن تي انهيء ڪري خرچ ٿو ڪيان، بابا جهڙيون پريون ۽ اسان وٽ رنون جهڙيون جنڙيون ۽ شادي مرادي ۾ پونڊر هڻي ٻاهر نڪرن ٿيون نه ته وڻن ٿيون. بابا جيڏي مهل پونڊر لهي ٿو وڃي جهڙو دانگي جو ترو. ته پوء ڀوتار وونٽ به انهن کان وٺو نه جنهن تي خرچ ٿا ڪيو. اڙي ڪمدار صفا ڪو بي عقل آهين. اسان جي ڳوٺ جي ماڻهن جو ملهه 2-3 هزار اٿئي. جيڏي مهل اليڪشن ٿي نه ته في گهر کي جيڏي مهل 5000 مليا ته پاڻ سان گڏ مئلن جا به شناج ڪارڊ کڻي اچي ووٽ ڏيندا. اري ڪمدار ڳالهه ٻڌ، منهنجي سڱ جو ڇا ڪئي؟ ڀوتار سڱ کوڙ، توهان فوٽو ڏنو هو نه، توهان جي لاء سڱ چڪايو اٿم، پر ان ۾ ٿورو آسرو گهٽ آ. اهو وري ڪيئن؟ ڀوتار توهان جو فوٽو هڪڙي هنڌ کڻي ويم، مائيء کي ڏيکاريم، معنيٰ جيڪا توهان جي ٿيڻ واري زال، ان کي ڏيکاريم، پر ان انڪار ڪيو. ڇا؟ چوي پئي ته تنهنجي ڀوتار جون مڇون ايڏيون وڏيون آهن جو فوٽوء کي ٿي ڏسان ته منهنجو ساهه ٿو منجهي. جيڪڏهن شادي ڪئي مانس نه، مان ته گذاري ويندس. اڙي ڳالهه ٻڌ، ڪا اٽڪل ڪري مڃيائينس ها نه؟ ڀوتار، پوء اٽڪل ڪئي مانس نه، توهان جي جڳهه تي پنهنجو فوٽو ڏيکاريومانس. هاء هاء، ايڏو خوش پي ٿئي، ايڏو خوش پي ٿئي، ڄڻ پهريان ته پٽ ڄائو اٿس. اڙي هيڏي، پوڻي ڪاٺي ته پٽ ڪيئن ڄائوس؟ ڀوتار، مثال ٿو ڏيان نه. اهو مثال پيو ڏين؟ منهنجو ڪم ڊاهي ۽ پنهنجو ٺاهي آهين. بيهه ته مان توکي. ڀوتار، مان موچڙي جو ڪچو آهيان. بيهه ته مان توکي. ڪاڏي ويندين؟ اها مڇر مهٽو ڏئي مڇون پٽي منهنجي ته چيلهه ئي چٻي ڪري ڇڏي. ڌڪ ته مون کي به ڏاڍو لڳو آ. هٿ زور تي ڪر. هٿ ڏاڍا نرم ٿئي. ڪهڙي ڪريم هڻندي آهين؟ لولي ڪريم هڻندي آهيان. لولي هڻندي آهين؟ توهان جو نالو؟ بابرا شريف. بابرا شريف. پڻهين جو نالو؟ عمر شريف. پڪ تنهنجي ماء جو نالو ايمڻا شريف هوندو. منهنجو مقصد اهو آهي ته تون رهندي ڪٿي آهين؟ سيوهڻ شريف. انهن شريفن ۾ ڪاڏي ڦاٿي آهين؟ اسان ڏي ڏس ۽ اسان جي شهپرن ڏي ڏس. مال ملڪيت مڏيون سڀ تنهنجي حوالي، رڳو مون سان شادڙي ڪر. هاڻي ڪر مون سان شادي. ها. خيران کدڙيء جو خير هجي. ها. اي هڪ لالو، ايترو انتظار نه ڪرائيندو ڪر. توکي خبر نه هجي ته انتظار جيڪو هجي نه اهو موت جي برابر هجي. اي چري ٿين جا تون جي سڀاڻي گذاري وڃين ته مان رنڙو ٿي وڃان. اي هڪ لالو، ڪي تون منهنجو جاني هجين، دلبر هجين، دلدار هجين. ۽ تون به منهنجي هانء جي ڊگهي پاڙ هجين. اي هڪ لالو، منهنجو آنڊرو به تون هجين، منهنجو پتو به تون هجين، منهنجو ڦڦڙ به تون هجين، منهنجو جيرو بڪي به تون هجين. ٻڌ رادل، جيڪڏهن مان سچي پچي تنهنجي بڪي هجان ۽ مون ۾ پٿري پئجي وڃي ته پوء؟ نه بانو نه، اهي ڪم ٻاڪري مال جي ڪاسائين جا اٿئي. ٻڌ، تون منهنجي جان، مان تنهنجو جسم. اي هڪ لالو، پوء کڻ قسم. قسم تنهنجي وارن جو، ڏندن جو، چپن جو، ڪنن جو، اکين جو، پيرن جو، هٿن جو. راڌل راڌي، ٻڌ پنهنجي دل جو آواز. اي هڪ لالو، هي ڇا ڪري ڇڏيو هجي؟ منهنجي خيالن کي نه ڪاتي سان صفا ڪپي ڇڏيو هجي. اي تنهنجا خيال ڀلي ڪاتي سان ڪپجن، حقيقت ۾ منهنجي ڪيسيٽ ڦاسي پئي آ. وڏا، هي ائين ٿو لڳي ڄڻ اٺ تي ويٺا آهيون. اڙي اٺ تي ته مان چڙهندو ئي ناهيان. ها وڏا. خبر نه اٿئي نه اٺ هلندو آ هيئن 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 هيئن. اوچتو ڪري پوان ته ڪير ڀرائي ڏيندو ٻڌاء. اها به ڳالهه وڏا تنهنجي صحيح آ پر هي لڳي ٿو ڪنهن دور ۾ اٺ هو جو هتي ڄمي ويو آ. مون پوء منڍي ڪٿي اٿس؟ منڍي الائي ڪٿي گم ٿي وئي اٿس. ڪپي ويس منهنجي خيال ۾. ها ائين به لڳي ٿو. ٽنگون به ڀڃي ڇڏيائونس. نه ٽنگيون زمين ۾ هليون ويون اٿس. هي موهن جو دڙو آ ڇا جو ٽنگون زمين ۾ هليون ويون. چريو هين مٿو ڦريو اٿ. الوٽ سو ئي الوٽ. اڙي پوليس بيٺي آ، چرس ٽڪو به ساڻ آ. ڪهڙو نمونو ڪيان؟ ها، هي نمونو ڪيان. اصل نه سڃاڻيندا. او ادا! ادا آهي ڪو ماء پيء جو پٽيل، جيڪو پنهنجو الله تعاليٰ لکي ڏي پاڻ پنندو هتي. او ادا! آهي ڪو سخي مرد، جيڪو منهنجو پرڻو ڪرائي پوء ڀلي پيٽ لکرائي وٺي. او ادا! آهي ڪو مون کان پيٽ لکرائي وٺي، پوء منهنجي مرضي آ سڱ ڏيانس يا نه. او ادا! وڃ ڀلا موچڙو وهائي ڪڍو. اڙي هيڏي لڳي ٿو هن زندگيء ۾ پوليس جا پادر ناهن کاڌا جو موچڙو موچڙو ڪندو ٿو وڃي. ها وڏا واقعي لڳي ٿو پادر نه کاڌا. لاهه هيڏي پاڻ وارو چونپل ته ٺوڪيانس ڪياري وارو. ڇو وڏا پنهنجو بوٽ نه ٿو هڻيس. چريو هين ڇا؟ جمعدار آ ڳالهه کلي پوندي ترو ڪونهيس. ها وڏا ته پوء لاهي ٿو ڏين الله ڪري نه موچڙي تان بچي. بچي نه بچي اسان جو ڪم آ هڻڻ باقي بچڻ اهو مولا بچائيندو. پاڙي گهوڙاڙي اهي ماڻهو اٿئي موچڙو کڻي ويٺا اٿئي. اهو موچڙو انهن کي نه ٿا هڻو جيڪي غريبن جو زڪواتون کائي ٿا وڃن. خبردار! زڪوات جي چيئرمين جو نالو نه وٺ، منهنجي چاچي جو پٽ آ ته هروڀرو وري نه پادر هڻي. خبر اٿئي ڪٿي پهتو آهين؟ خبر آ، خبر آ، پنهنجي پنڻ واري پيڙهي تي پهتو آهيان، ٻيو ڪٿي پهتو آهيان؟ ادا لڳي ٿو تو اسان کي سڃاتو ڪونهي. سڃاڻان ٿو، سڃاڻان ٿو، توهان ٻئي ڊرامائي فقير آهيو. هڪڙو هروڀرو پنهنجي ڳاٽي ۾ ڄنگهون وجهي گاڏي ۾ پنندو آ. ۽ ٻيو وري ٻانهن کي بيسڻ هڻي ۽ چوندو آ اسان جي ڳوٺ ڏي باهه لڳي آ، پئسا جو ڪجهه مدد ڪيو ته علاج ڪرايان. ڀليو هين، ڀليو هين، قانون سان مذاق نه ڪر ته موچڙو هڻي ميڻ بتي نه بنائي ڇڏين. توهان پوليس وارا آهو ته خير آ، مان به ٻه ٽي سال پوليس ۾ ننڍو صوبيدار هوس. انڌو ۽ پوليس ۾، صاحب اهو وري ڪيئن ٿيو؟ اڙي جڏهن پوليس ۾ معذورن جي ڪوٽا آهي ته انڌو به ته معذور آ، متان هجي. ٿي سگهي ٿو. ها ڏاڍا مقابلا ڪيم. هڪڙي دفعي مون کي مقابلي تي وٺي ويا. دز دزان، وٺ وٺان، هيڏانهن گوليون، هوڏانهن گوليون. اڌ ڪلاڪ کان پوء خبر پئي ست پوليس وارا پنهنجا ماري وڌم. پوء مون کي ڪڍي ڇڏيائون. هاڻي وچ تي مان بس جو ڊرائيور هوس. ها؟ اڙي هيڏي انڌو ۽ بس تي ڊرائيوري. پر ٻڌ، جي مسافر لهن ته توکي ڪيئن خبر پوندي؟ ها بس پويان رڙ ٿيندي الاڙي مري ويس. مان سمجهندو هوس ڪو مسافر لهي ٿو، پر مسافر ڍيري مان پنهنجي گهر. انڌا، هاڻي ڇا ڪندو آهين؟ اڄڪلهه مان موت جي کوهه ۾ موٽر سائيڪل هلائيندو آهيان. اڙي، انڌو ۽ موت جي کوهه ۾ موٽر سائيڪل، چريو آهين ڇا؟ زئون، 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 هڪڙي دفعي ايڏي تيز هلايم جو موٽر سائيڪل وڻ تي چڙهي وئي. هل، هل، هڻئي نه پادر، آهي مينهن، وڻ تي چڙهي ويندي. هي ائين نه ٿو لوٽ. وڏا. لڳي ٿو 13 نمبر طريقو استعمال ڪرڻو پوندو. سمجهي ويس وڏا مان. بس پوء اٿ، اٿ، اٿ. اڙي بلا بلا. ڪٿي آ؟ مان ڪو انڌو آهيان؟ انڌو ناهين نه؟ مون کي خبر هئي ته تون انڌو ناهين، پر پوء به اسان سان نموني بازي ٿو ڪرين. چشمو لاهه. پوليس کي سڀ خبر پوليس جي سامهون چشمو ٿو پائين، اها چشمي جي بيعزتي آ. هن ۾ رک. نه، ڪيڏي مهل ڪيڏي مهل ڌپو ٿورو پوندو آ. هن کان پڇ ڇا آهي ري؟ نوڙي آ. هي نوڙي آ. ها نوڙي آ. نوڙي آ. نوڙي آ. ڇا آهي ٻڌاء؟ نانگ آ، خدا جو قسم نانگ آ. اڄ هي ڇا آهي؟ نانگ آ. نانگ آ. نانگ آهي. نوڙي آ، نوڙي آ. وري نوڙي ٿو چئين؟ هي ڇا آهي؟ نوڙي آ. نوڙي آ. چئو نانگ آ، چئو نانگ آ، چئو. صاحب هڪڙو منٽ، ٻنهي کي راضي ٿو ڪيان. ها. تون هيڏانهن وٺيس، تون هيڏانهن وٺيس. سائين اڌ نوري آ، اڌ نانگ آ.